قائم امام منتقم دے ظہور و سلامتی دی خاطر دعا منگ رہے ہیں او امام جن دی اساں تساں ریت ہیں اور جس بندے نو وقت دی حجت دی معرفت نہ ہوئے اس دی زندگی حیوان تو بھی بدتر ہے آمین آکھو بارہواں جلدی آوے آمین آکھو پا مال لاشان دا وارث جلدی آوے لتھے برکے دا انتقام ہوئے سید وسپوں میں سید وسپوں میں ابدی بہار آوے بہن بھرا رل بامن علی اکبر کو پرنا میں نکھڑی بہن بھرا دا پلو بدھے جیڑی اکبر اکبر کرینیا مر گئی بورے ال دے شریف ازادار جس دا ملک الموت جرور لمن آئے حسین دی دھی ملک الموت دو دیکھ کے اکھیا جو توں اکبر ہیں آوازنی میں ملک الموت آ حسین دی بے موسمہ بڑھڑی دی ضعیفہ دی آکھیں اچھا جی میں اس دی رضا بے شک لے جا پر ایک منت لامیں میری روح لائے اٹھے جامیں جتھے میرا اکبر راندہ رونی آنکھا نال آمین آنکھو من ساتھ لیلے من نہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتاو تسکنہو ارزکا توان وتمت آہو فیہا طویلا ادرکنی ادرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان ادرکنی ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد جتنا جتنا تھوڑے ذہنہ دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند صلوات پڑھو کریم اللہ بانیان دی محنت قبول فرماوے اور ایسی ہستیاں ہمیشہ زندہ و سلامت رامن قبلہ صاحب بہت کمال شخصیت کریم اللہ انہوں نے سایا سارے سرندے ہوتے سلامت رکھے تو سن کوشش کرو جڑے وچ فاصلے ہیں یہ فاصلے تھوڑے جتنے ختم کرو ایک ایک دو دو قدم نیاز حسین اگے چاہو حکمہ ہی میرے پیارے بھراواں دا بھائی حاجی نزاکت صاحب دا وعدہ وفا ہو گیا میرے مرشد میرے سرداران دی پھڑی وچھائی کریم اللہ قبول فرماوے اور حاضرین موجودین دے جملہ جو مرحومین ان کریم اللہ انہوں نے قبور کو منور فرما کافی رات دا حصہ کافی گزر چکے اتنا لیٹ میں مجلس کدھی پڑھی نہیں سوائے عشرہ محرم دے وہ بھی آزان دی مجلس لیٹ نائٹ پڑھ دیں باقی میں کوشش کردہ کہ میں مجلس انج پڑھا جی میں کاری قرآن پڑھ دیں تو سا کوشش کرو سلوات اچھے آواز نال پڑھ کیونکہ دو ایسی ہیں عبادات ہیں جنہ دے وی ذات واجب تھوڑے نال شریک ہوں جتنے امور ہن ذات واجب تھے انہ دے وی چو دو ایوی امور ہن ذات واجب تھے جنہ دے بارے خدا خود فرما رہے ہیں کہ میں اللہ یا چودہ دے سلوات پڑھ دا یا میں اللہ چودہ دے دشمن دے لانت کر دا تو میرے کریم اللہ تھونو سلامت رکھیں آخری سلوات پڑھو میں قرآن پڑھن دا آغاز کرنے اللہم صلی اللہ علیہ وسلم
ہے سمیع علیم ہے من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة وسلام على رسوله الكريم أبي القاسم محمد صاحب التاج والمعراج البراق والعلم مکی المدنی کی لا فی شان نہیں وما ارسلناک الا رحمت للعالمین صلوات وعلى سيدة الجليلة القناة وصديقي الله تعالى هاي قبول فرماوي آج بطول دی زندگی دی آخری رات ہے میں بسم اللہ کراں جیڑا اے ویلہ محمد دی ساہ نہیں گھن سکدی جوانی آوے جدن وسدی آئی جدن وی آوے بطول پیغمبر اٹھے نا دی کچاوینا آن اللہ وینا سجا ہاتھ چمینا جنا بچپن ہوئے آبتول ہاتھ کیوں چم دے آنے بابا جی پیغمبر جتنے سید بیٹھے ہو تواری ڈاری دا ہاتھ کیوں چم دے آنے پیغمبر جان دے آئے نہیں ہو جی رتی آمنی آئے جنا یو ہاتھ تروٹ وینا ہے ایو جہیا رتی آمنی انجدائی زیادنا التسمی بھی نہ پڑ سکسی آ میرا بارو مولا ان آزاداران دی عبادت قبول فرما ہاتھ چم کے فرماویں الفاؤ تے ماں تو میں ابھی آم بطول میری دھی نہیں میری ماں ہے اس علاقے آلے اور روئیں دی تیہ گا لے جگو پیغمبر اممہ سنے دے آئے نوہ چار گھنٹے کھڑی رہی ہے آفرین بابا آفرین بابا چار گھنٹے کھڑی رہی ہے یہ چار گھنٹے کھڑو من دی وجہ آئی زاکری دیوی جی ایک جملہ سب تو پہلے پہلے تھوارے نوکر نے آکے ان ملک دے زاکر پڑھ رہے ہیں کافی زاکرین پڑھ رہے ہیں یا چار گھنٹے کھڑو من دی وجہ آئی آخری ویلے آدھی آئی آئی علی تیری منت کریں دیاں میرے ٹور ونجن دے بعد شادیاں ڈیر کرائے میری اندھیاں دے بھرا ڈھیروں میں تیوی آدھی میرا بیرا کوئی نا مسلمانا میں نو گھر آکے مارے آئے یا سیدہ حسلہ تیوی آدھی میرے ٹور ونجن دے بعد شادیاں ڈیر کرائے
میری اندھیاں دے براڈے روئے بی بی آدھی میرا برا کوئی نا مسلمان مینو دھیاں دے ساوڑے مارے بابا مومن کر دین سوال جدا میں پہلے پہلے پڑھے آئی نا کہ غازی دالا میں سب تو پہلے تیرے نوکر جملہ پڑھے پنڈی گھیب اٹک وی سفر چیلم دی مجلس آئی جدا میں پہلے پہلے پڑھے ایک سید ماتم کردہ کھڑا ہوئے میں کو آکے دہائیں غلام باز کنانی بی بی دی حسرت تپوری ہوئی شادیاں بھی ڈھیر ہوئی آلیہ دے ویر اٹھارائن پھر کسے نہیں مارے آ میں یہ کجا کہ جیندہ کوئی نہ انہوں گھر آکے مارے آنے جیندے اٹھارائن انہوں کو چھتری شہر آج مارے آ انہوں بازار آج مارے آنے آدھی آئی عباس بھائن رول گئی ہے چار گھنٹے کڑی رہیے نبی دی دھی رو رو کے آدھیے میرے پیو دا ممبر سنبھال لے تے قانون دے بدلا نہیں حق نہ پیا دے جوانی ہوئے میرے پیو دا لکیا اندھے ممبر ہوتے جھٹلا لیں کیڑا عزادارے پڑا میں اندھا مسائے بات رہا تاوے لائے ایو ٹائم جدہ محمد دید جنازہ اٹھے آئے تے بورے حال دے عزادار ماتم کیویں لکرن اچھا وین کار کیا دیئے قتل شبیر تے قید آلی آدھی تے میرے سامنے مورا لا نہیں بی بی آدھی میرے پتر کٹھے میری نیبوائزی میری دیب آزار اللہ تیرے وین کو کم بکیے پہنچاوے مجلس ہو گئی میرے حصے دی بی بی آدھی میں نبی دی دی فدک میری جاگیر ممبر تے بانا لا دے نبی وراثت نہیں رکھ دے بی بی ستر آیت قرآن دے تلاوت کی تھی نبوت دے وراثت دے بارے ممبر دے مانا لا دے کوئی گواہی تا پیش کر میری زینہ کہی آؤ یلی میری گواہی دے آدھے نے تیرا شوہر اگلا جملہ میری اماما تے بہنہ دے اسے دائے اور جتنے جتیاں ڈانی آلے بیٹھے ہو ماں مر سک دیئے پتران دی قسم نہیں چاہن دی جنہیں کھڑی آئی حسنائن دے سران دے ہاتھ رکھ لائن آدھی آئی حسنائن دی قسم میں سچی اے مجلس ہے یا کربلا ہے آمین بارم مولا میں نوکر بابا میں نوکر بابا آدھن کوئی بیو دا لکھوئی ترے میری سائن تحریر ودائیے انہ بطول دے ہتھوں کھسی ساڑھے ترائے زہو کرسیوں تے بیٹھے آئین اے یا تحریر پڑھ دے رائین چالی کے قادیاں دائیاں دیا دیج محمد دی چپ گھر کے کھڑی رہی ہے
بلا جدا اسے دے ہتھاں تے آئیے ہن کیڑا جا دارے جڑا بتول لمبا تب نکرے سی اگے دو روایت نے ایک روایت جڑی ہاتھ نال ٹکڑے کیتے نے دو روایت مولا اے ٹکڑے زمین تے سٹے بڑا دربار دے دریا محمد دی بہ گئی ہے ایک ٹکڑا چے دی آئی حسین دے دی آئی تراں دی آئی بیا ٹکڑا چے دی آئی شبیر دے دی آئی راں دی آئی حسن نادر امام علی آیا نانا سلمان بھی آئے اما فضائی آئیے بیا قائد و نیوے دے دے حسین دو دیکھ رے کہ رونی کیوں ہے آدھی میں دلال آج میں پئی چڑھ دیا سنہ دے ٹکڑے حسین پتر دے چڑھ لے پان زینی پئی امتا کدا چڑھنے پوگنی اللہ تیرے وین کو کا بکیے پہنچا جڑا حق ملا ہے ولا جتنا عرض زندہ رہیے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی ہن جتنے سید بیٹھے ہو تمہارے پیراں تے ہاتھ ہے اگر کتاب دی روایت نہ ہویا تمہارا نوکر نہ پڑھیا کتاب دا نام ادمت و ساکبا لکھن والین علامہ دہشتی بابانی ترجمہ کیتے علامہ سیر جاڑوی صاحب کتاب لکھ دن بی بی دلال زیارت نائی اج رات رو کیا دن مومن ہر نماز بعد کن فز ملون تلانت کیتی کر بی بی دلال رات رو کیا دے مومن این کمینے دا تازیانا کجا میری دادی دا ہاتھ کجا حوصلے نال ویرون حوصلے نال پڑھدا میں فقط مصائباں کوئی فضائل نہیں ہن کوئی فضائل نہیں فضائل جڑ دے ہی نہیں لیکن اگر اجازت دیو تو میں تو اک بطول دی غربت تفصیلی سناو ایک لاکھ چوی ہزار پیغمبر گزرے اتنا کہیں نبی دی امتیاں کہیں نبی دی پتر کو نہیں مارا جتنا محمد دی امتیاں نبی دی دھی کو مارے جوانیاں جوانی آؤں میں بسم اللہ کرا میری پاک سینڈ تھوڑے اتر راضی ہوں جہاں ذاکر راکھے آئی نا زخمی نسل دی ماں کیا وہ جملہ کیا وہ جملہ سخی حسین زخمی نسل دی ماں ذاکر ایک جملہ پڑھ دن ہیوی میں جو بی بی ازاداراں دیاں ہنجوں اکٹھیاں کر کے کربلا لے ویندی حسین دے زخمت لیندی میں رو رو کے ایک جملہ میں آدھا ہونا بے ازادار دی یہ ہنج جدا علاج ہے زخمان دا زخمی تا آپ ہی بوں میں بطول کوئی ایڈا پیار ہے حسین اپنے کہیں زخم دے ایک ہنج نہیں لیندی جملہ آکھاں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بورے الد شریف ازادار جڑے بیٹھے ہو کھڑے ہو میری ماواں بھیڑاں اللہ دی قسم ہے دکھے دل جو بابا ہے نکل سی کربلا جتنا حسین زخمی ہے وہ جتنی مدینہ محمد دی دھی زخمی ہے عراق دا ایک مجتہد دے جہاں 40 شب سردی بے شک ہے بے شک ہوئے پئی میں پڑھنا ہے محمد دی دھی دی غربت جہاں دا جنازہ آدھ رات لے چھوئے
40 شب حسین دی ذری تے نماز شب پڑھی سی دعا ہی کو منگ داری ہے پھوڑی قبول ہے تواری دعا ہی کو منگ داری ہے جو زخمی حسین عالم خواب زیارت کرا 40 شب پڑھن دے بعد زخمی حسین عالم خواب ملے سوال کر کے اس عالم دین آکے میرے آقا حسین اپنی زبانی دسو تواری ہوتے تواری زندگی سب تو بڑا دکھ کیڑا ہے کیا ہے سب تو بڑا دکھا جو علی اکبر دے سینے جو پرچی چکیے کیا بات ہے کیا بات ہے تواری محبت کو میرے لکھا سلام ہے فرمینن علی اکبر دی پرچی چکن دے بعد میری ڈاڑی سفید ہو گئی ہے بوم بڑا دکھ ہے لیکن ایک دکھ اتنی بڑا ہے این اگلا سوال کی تے کیا جدا عباس دے بازو چاہے نہیں حسین فرمینن ایک وڈا دکھ ہے لیکن میرے پاک مذہب دا عالم ایک دکھ اتنی وڈا ہے اس عالم دینہ کہ کیا جدا یتیم دے ٹکڑے چھڑے نہیں حسین فرمینن ایک دکھ اتنی وڈا ہے اس عالم دین بابا جی اس اگلا سوال کی تے اچھا حسین میں سنے جو برچی کٹھی ہوئی لگ دی نیوی ڈٹھی بازو چائے ہنی کٹی دے نینی ڈٹھے ٹکڑے چنے ہنی گھوڑے دوڑ دے نینی ڈٹھے میں سنے جو علی اصغر دا تیر آندہی ڈٹھے لگ دے ڈٹھے اے سب تو بڑا ڈکھے ان کےڑا ہاتھ ازاد آردہ جیڑا ماتم وستے نوڑ سی حسین پہ فرمینر میرے پاک مذہب دا عالم میں حسین دی زندگی جی اس تو بڑا ڈکھ نہیں آیا اساں دوہاں بھیرامان دا بچپن ہا دربار میرے نانے دا ہا مسلمان میری اممہ نو مرے دے رہے اساں دوہے بھیرا چپ کر کے دیتے رہے ہیں حسلہ میں نکل آمین بارو مولا انہا آزاداران دے وین قبول فرما انہا آزاداران دے عبادت قبول فرما بابا مولا تو آدے وین کو کم بکی پہنچا بکی علی سین راضی ہوئے پڑھ دارا مالا دی قسمیں ساری رات پڑھ دارا سا پڑھ دارا مالا ساری رات پڑھ دارا سا بطول دے دکھ نہیں مک سکتے ایرے ورے دکھ ہیں نبی دی دیت آدھی نہیں جو بابا تیرے بعد جڑے دکھ تیری دھیتے آئیں اگر دن نہ تے آمیں نہ دن کالیاں راتاں بڑھ جامیں نہ اگر پہاڑاں تے آمیں نہ پہاڑ ریزہ ریزہ ہو جامیں نہ بوں وڑے دکھیں بطول دے بوں وڑے دکھیں بطول دے ماتمیوں آج بھی تمہارے سارے علاقے دہی کے رواج ہے جڑے گھر فوت کی ہوئے تین دن تک اس گھر دے وچ اگنی بل دی کھانا پڑوسی لہویں یہ پاک رسول خود فرمایا کہ جیڑے گھر فوت کی ہوئے تین دن اس گھر اگ نہ جلے مدینہ دا ایک بندہ ہے شام دا ٹائم اس پاک محمد مصطفیٰ دے گھر دے اتوں دھوان جڑا ویکھے اس سوچے کہ خود پیغمبر فرمایا آئی خود پیغمبر فرمایا جو تین دن آگ نہ جلے اس گھر جیڑا فوت کی اللہ گھر ہوئے تے نبی دے دفن ہمار نو تین دن نہیں گزرے نبی دے گھر آگ کیوں پہ بل دیئے چلے اے بھوری آل دے ازادار تو کبر جرو سے ہیں اے بندہ جلدی دنال ٹردہ ہویا گلی چ آئے جدہ ہی گلی دے وچ آکے نبی دے گھر دے پاسے ہی میں نگاہ کی تیئے نا تا اگ محمد دے چلچ نئی بھل کے بطول دے دروازے نو لگی ہوئی اللہ مان میں نوکر بابا میں نوکر بابا آمین ابارہ مولا اینا آزادارانی آوازان دے رحمت فرمائے میری سائن راضی ہوئے میری سائن تھوڑے ہوتے راضی ہوئے کدھائیں کوئی دکھنا بس ایک روایت بھئی پڑھ دا ان دے بعد میں وین کریں بھئی ایک روایت پڑھ دا بطول دے اس جہان تو ٹرونجن دے بعد مدینہ دی گلی جہان دے پین ابو ذر غفاری سامنے گلی دے وچھ ایک بدماش پی آن دا آئی سامنے گلی دے وچھ
ایک بدماش پی آندا ہی ہوں بدماش ابو ذر تو دیکھ کے کہ ابو ذر اسا سنے جو محمد دی دھی مر گئی ہے ابو ذر دیکھ کے دے ہا بتول دی دکھاں تو جان چھٹ گئی ہے این اگلا سوال کیتے ہن جڑے سید بیٹھے ہو میں معافی منگے اگلا جملہ پڑھدا این اگلا سوال کیتے ابو ذر اسا سنے جو تساں دفن کر چھوڑی ہے ابو ذر دے ہا علی مولا چھپا چھوڑی ہے علی مولا چھپا چھوڑیے این بدماش تریجا سوال کیتے ابو ذر تو سا کو ڈسا کیوں نہیں ابو ذر علی محمد دی دھی منع کر دی آئی محمد دی دھی منع کر دی آئی ہن ماتمی او زادارو کیڑا زادار ہے بھاوے پتھر دی آنکھے تا وچ پانی آسے این بدماش دا ہاتھ اٹھائے این ابو ذر غفاری کو تماچا مارے آئے بورے آل دے ازادار ابو ذر زمین دے جھنے آئے تے ابو ذر وین ایو کی تے آنکھے زہائے محمد دی دھی اے بدماش آدھے ابو ذر ماریا میں تے کوئے تو وین بدول دے کیوں کر دائے ابو ذر آدھے کمینہ تیرا ہاتھ اتنا بھاری آئی میں مرد ہم میرے کل برداشت نہیں ہویا اللہ جانے محمد دی دھی کیویں سہ گئی آئی یا سیدہ میرا بارہما مولا ہو گئی میرے حصے دی مجلس پڑھدا رہاں ساری رات لوک نہیں مک سکدے پردے دے اندر میری اماں تے بہناں بیٹھی نے انہاں گھر جانا ہے کیونکہ اس مجلس وچ کچھ ایہو جہے پردہ دار ہی آئے ہن کہ نہ شام جانا ہے بس بابا میں مہن کراں راضی راسو میں مہن کراں اللہ بابے ہون دی میرے مرشداں دی پیر سجاد سائیں دی پھڑی وچ قبول فرماوے جتھاں کوئی مر ونجے ایک لمحہ میرے پاس دیکھیں جدن بھی کوئی مر ونجے اس دے جنازے دا اعلان ہو جاندے جنازہ 1 بجے ہو سی 2 بجے ہو سی لوگ انتظار اچ کھڑے ہونے جنازہ گھر تو بہر کداں سی لوگ انتظار اچ کھڑے ہونے ماتمی او زادارو تے جس گھر دے وچ جنازہ بہر آمن ہووے جدن اس گھر وچ کوہرام بلند ہووے لوگ سمجھ جاندن ہن جنازہ آ رہے ہے وارث رو رہے ہیں ہمیں ہن رویں تے بھاویں چپ چک کریں بورے ال دے صدات غیر صدات اللہ دے جہان تے پہلا تے آخری جنازہ محمد دی دھی دا علی مولا دھیاں پتراں دے اگے ہتھ بن کے آکھ رہے ہیں جدن میں تہاڈی ماں دا جنازہ چاواں رونا نہیں میں تہاڈی اماں نو دفناون نہیں میں تہاڈی اماں نو چھپاون لئی بہنا یہ توجہ آئی جو آدھی ہے یا علی میرا جنازہ آدھ رات لے چاہویں یا علی میرا جنازہ آدھ رات لے چاہویں یہ بھی آدھی یا علی میرے جنازے جو نام ہیں جنہ میں کچھ 4 گھنٹے کھڑا ہے یہ بھی آدھی ہے میری قبر دا نشان نہ بڑھاویں بڑھاویں تو ایک نہ ہوئے 40 نشان ہو تھک پہ ہو بس میں مہن کروں مجلس میں پڑھ لئی جری ہو گئی ہے میں اس تے بڑا راضی ہوں ملک شام راضی ہو گئے ایران دے لوگ آج بھی جدہ مہنن ایران دے لوگ سلام کرنن یہ سلام سنو گا پڑھن دی لوڑی نہیں ایرانی سلام کیویں کرنن جنت البقیع جا کے ایرانی سلام کرنن تربت بنت رسول گم شدے سلام رسول دی دھی دی گم شدہ قبر سر سلام یہ وجہ ہے جو آدھی ہے یا علی میری قبر دا نشان نہ بڑھا میں بی بی آدھی ہر رات میری قبر تے آویں بی بی آدھی میں کو قرآن سنا میں قرآن بہانہ آئی علی مولا پہرا دین دیان عقل مار کے آدھی یا علی ہر رات میری قبر تے آویں میری ساری اولاد نو لے آویں بی بی آدھی اگر حسن نہ ہوئے او امیر عالیہ نہ ہوئے او پر
مددگار بی بی آدھئے توڑے جو میرا حسین ندروے جائی آوے بی بی آدھئے میرے زخمہ دے علاج دنائے حسین میرے زخمہ دے مرم شبیر وہ حد سلامت رامن جنہیں بطول دا ماتم پہ کر دیں بی بی آدھئے یا علی ہون تے میں جتنی کیتیاں وصیتاں آخر تے بطول ایک منت کریں دیئے آواز آدھئے کیڑی منت بی بی آدھئے میرے ٹر ونجن دے بعد چٹے دین و گھر نہ ہوئے علی مولا فرمین میرا جو گھر منی کوئی آمنے میرا تی آمنے بی بی آدھئے کے جڑا چٹے دین کو گھر آندھے آلیا میری کانڈ دا اولا لے وین دیئے میری حیوانی دھیئے میری شرمالی اللہ تیرے وین کو کم بکیے پہنچاوے زندگی دا کوئی پتہ نہیں زندگی دا کوئی پتہ نہیں مطا میری آخری ہوئے ہوئے پہ سردی محمد دید دکھان تے آسمان وی روندا پہ بی بی آدھی یا علی ہن تساں ٹر ونجو علی مولا روند ٹر گئے سڈے زالیا میرے نیڑے آ ماں دے قریب آئیے عقل مار کے آکے زالیا میری پہلی پہلی وصیت ای حسن دے کفن دو بڑھاویں بی بی آدھی میری اگلی وصیت ای میرے حسین پیاس بڑی لگ دی ہے بادا کے حسین ماں دے قریب آؤ نانے دی قبر دے ونجو میری سیت دی دعا منگاؤ دویں شہزادے بابا دی نانے دی قبر دے آئل ماتمی عزادارو پہلے حسن چھوٹا جدا محمل آیا ہے قبر دے رکھے آدھے نانا اما بیمار ہے اساں دعا منگڑ آئے سانی مانو سیات ملے او برے اللہ عزادار قبر ہلی ہے لیکن آواز نہیں آئی کربلا جا غریب دی آواز آنی حسن ہٹ جا تو امیر او میں کربلا دا غریب او سہر چھوٹا جرا ماما لہایا ہے قبر جرا کیا دل نانا حسن گل لکائیے او نانا ماں بیمار نائیے او نانا تارے امتیا ساری مان بڑا مارے ہیں او نانا دی زخمی آئی اللہ وین کو کا بکیے پہنچاویں چھوٹے بچے کو اٹھاویں این بچے نو پچھلے نکے بچے نو اٹھاویں اٹھی میرے لال اتھا میرے سامنے آ دعا منگی کر ایک دعا منگی کر اتھا ہی کھڑ میرا پوت ایک دعا منگی کر جدہ دی لاندہ پیا ہوئے ایو جدہ چھوٹے بچے کو ایک خبر نہ ملے جو تیری ماں مر گئی ہے سڑالہ نبیان دا سردار آدھن گھار والونجو ماں مر گئی ہوئے اور ماتمیو دوڑ دے آئے ظلفہ ہوا جھردی آئیے جدہ دروازے تھے آئے لگو ملیے ملکائے ہپائے آدھی آہو پہلے کھانے کھاؤ حسن چوپر آئے گائے حسین آدھر دائی اممہ میں کو پہچان میں کھاؤ اور جنہ دی اممہ ومر ونجے نہ کھانے نہیں کھانے آدھی اکواری ماں حجرہ عبادت اچ گئی ہے میں کو آکے جو کہیں کھلے آوان دے وے اور حسین اترائے قدم پچھا چاہے آدھر دائی اممہ دروازہ نہ کھول اور اممہ آسی جو کربلا آسی دا لفظا اتر حجرے دے آواز آئیے اور دائی آوان دے پی پی پالے آئے
خاتم سیدہ جوان ماتم کرن دوت میں اگلا وینڈ کرینا مل گئی غسل مل گئی کفن میں امتیا میں غسل نہیں پڑھ سکدا میں غسل کیویں پڑھا محمد دی بہت زخمی آئی غسل و کفن دے بعد علی مولا دی آواز آندی حسن دیکھاں پورے ویلے چ نگاہ مار کوئی تیری ماں دے موڑے کھاں روئے لگی ہوئے حسن آدھر کیا دسا حالے تائیں آلیاں نہیں آئی آدھر سد حسن سدڑ آئے آلیاں دی آواز آندی حسن میں کئی وار ارادہ کیتے جو ماں دے جنازے تے ونجا اور لیکن گو میرا بابا ہے اور میں کو بابے تو شرم بہت آئے حسن آڑ کے دسے آئے او علی خیبر حلوے دا علی دا دل لئی اللہ آج اسے علی دیوار نال ٹکر ماری ہے آج ان میں ہٹ ویسا جو میں پیو ہے او گواگو ویلے کیا کرے سے او جدا شام دا بازار تو وقت سے یا چادر دے ہو یا پتیاں بجاؤ میں علی دی دھی ماتا میں سیدہ حضرات گیلان سن گلو حضرات مدینے یا آج دی رات محمد دی دھی مر گئی ہے حضرات بطول دا جنازہ چواور والا کوئی نہیں میں مردہ تا مر بن جا کہیں کہیں چاہے جنازہ بولو یاد رہا تا ٹائم آئی ہک پاوائی نہیں چاہے دوجا پاوا ماتمی وزادارو جناب سلمان چاہے تریجا پاوا میری سائن فضا چاہے جنازے دا چوتھا پاوا کاد چھوٹے ہیں مادا جنازہ تلیا دے چاہیے اور ایک دفعہ ہاتھ بلاد کرائے اور دل بڑھ ونی تا زہرہ دا ماتم کرے بطول دا جنازہ مدینہ دی اگلیاں دے موڑ کٹے دا دائے اور جدہ نوجہ موڑا علی دی آواز آنی حسن اور جنازے تلے بچی کاؤں لے آدھر بابا میری بھائن آلی آئے آدھر رکھو جنازہ اور میری غیرات بھائن ماتا میں سیدہ